الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. وبعد. برادران اسلام، عزیزان محترم، مرشی اے بیان لافا منا ارادہ ایں کہ یک سوالے جوابا بیان کناں۔ اے سوال سعودیہ ملکا ژہ مردیا دیم داثہ۔ آ مردا یک وائسے دیم داثہ کہ ہما وائس اندرا مردے بیانا کنگئیں۔ آ مردا سئے ٹوک بیان کھدا۔ یکے ہمے گوشتے کہ میت واسطہ پہ قربانی حدیث لافا دے نیاتکئی ایں، شریعت لافا ثابت نئیں، میت واسطہ پہ قربانی کنگ صحیح نئیں۔ یکے ہمے ٹوک کھدی۔ دومی ہمے ٹوک کھدی کہ یکے حدیث آتکا کہ ہمائی لافا حضرت علی رضی اللہ عنہ ثابتیں کہ آ مردا یک قربانی نبی صلی اللہ علیہ وسلم ناما کھدگا۔ گڑا کہ آ پول کھدا کہ تا نبی صلی اللہ علیہ وسلم ناما قربانی پچے کھدا، تا حضرت علی رضی اللہ عنہ فرمائتا، ہما واسطہ قربانی کھداؤں کہ نبی صلی اللہ علیہ وسلم منا وصیت کھدگا کہ مئی واسطہ پہ ہر سالا قربانی آکاں۔ تا اے مردا گوشتہ کہ اشیا ژہ کم از کم، زیادہ زیادہ ہمے ثابت بیگ ایں کہ کسے کہ وصیت آ کنت کہ مئی مرگا ژہ رندا وتی وارثان گوشی یا کسے آ گوشی کہ پرمہ پہ قربانی آ کنے، تا ہماہی واسطہ پہ جائز بیگ ایں، باقی وصیت آ کہ مگاں گڑ جائز نہ۔ سیمی ٹوک اے مردا ہمے کھدا کہ مردم ہمے اعلانا کنگاں کہ ما قربانی ء کنوں، شا زراں مئے پلوا دیم دیت، گڑا ما شے ہندا قربانی کنوں، شا وتی واسطہ پہ کنے یا میت واسطہ پہ کنے یا نبی صلی اللہ علیہ وسلم واسطہ پہ کنے، شا زراں دیم دیت، گڑا ما شے ہندا قربانی کنوں۔ تا گوشتی کہ ہمے دے غلط ایں۔ تنی اے سئیں ٹوکانی سلسلہ ما ادا بیانا کنگاں کہ ہمے ٹوک چے سندوا دے صحیح آں، چے سندوا دے غلط آں۔ اے سلسلہ ما عرض ایشیں کہ کلاں ژہ سرا تہ قربانی کنگی، اشی ثبوت قرآن اندرا دے استیں، حدیث اندرا دے استیں۔ اللہ تعالی فرمائتا، فصل لربك وانحر۔ اے آیت اندرا اللہ سبحانہ و تعالی نبی صلی اللہ علیہ وسلم مخاطب کھدو، فرمائتے کہ اے مئی حبیب، تو وتی رب واسطہ پہ نمازا دے پڑھ و تو وتی رب واسطہ پہ قربانی آ دے کن۔ تو اے آیت اژ دے ثابت بیگ ایں کہ قربانی کنگی۔ دومی آیت اندرا اللہ تعالی فرمائتا، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ اللہ تعالی فرمائتا، اے مئی حبیب، تو مردمار گوش کہ مئی نماز، مئی قربانی، مئی حیاتی، مئی موت، مئی کل شے اللہ رب العالمین واسطہ پہ۔ اے آیت اژ دے ثابت بیتا کہ قربانی کنگی۔ ادا ژہ رندا حدیثا ما آتکا، عن انس رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم ضحى بكبشين أملحين أقرنين۔ حضرت انس فرمائنگا کہ نبی صلی اللہ علیہ وسلم قربانی کھدا، دو گرانڈ قربانی کھدی کہ ہما دوئیں گرانڈ، ما گوشوں کہ کمے چو ملشکوئیں، پورا یا بگی نہ اتاں، اوار سواریں، کہ چیئے سیاہ داں، چیئے بگی تھا، آہانی جسم، آہاں را ہما دوئیں گرانڈاں شاہ دے استداں، شاہ ہوئیں دو گرانڈ۔ دومی الفاظاں گوں ما بلوچی ءَ گوشت کنوں کہ کہ شاہوئیں، بوریں، دو گرانڈ نبی صلی اللہ علیہ وسلم قربانی کتا۔ اے حدیث آج ثابت بیگا کہ قربانی کنگی۔ گڑ تو دومی اگد حدیث استیں، ہما حدیث آتکی ہیں، عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال: من كان له سعة ولم يضح فلا يقربن مصلانا۔ رواہ ابن ماجہ وصححہ الالبانی۔ اے حدیث اندرا دے نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہر کسے آر کہ طاقت استیں، مال استنی، زر استنی، گڑا دے قربانی یا نہ کنگیں، ولم يضح، گڑا دے قربانی یا نہ کنگیں، فلا يقربن مصلانا، تا ہما مئے عیدگاہ مئے۔ ادا اژ معلوم بیتا کہ قربانی کنگی ہیں و قربانی ضروری ہیں۔ دومی یک حدیث ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم: من ذبح قبل ان يصلي فليذبح اخرى مكانها۔ ہر کسے آ کہ نماز عید آ جو پیش آ وتی قربانی مال ذبح کدا، حلال کدی، تا فليذبح اخرى مكانها، تا آہیارا ہمے مال ہندا دومی مال قربانی کنگی، ہمشی بدلا ما ہمے پیشی نویسا، پچے کہ ہمے نماز آ پیشا ذبح کدی۔ تا اشیا اژ معلوم بیگیں کہ قربانی ضروری ہیں، قربانی کنگی۔ تا اے حدیث صحیح بخاری اندر آتکا۔ قربانی کہ استیں، نبی صلی اللہ علیہ وسلم مکی زندگی لافا حکم نیاتکگا قربانی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نبوت آجا رندی زندگی مکہ مکرمہ ء 10 سال والائیں زندگی ہیں، ہما 10 سالانی اندرا قربانی حکم نیاتکگا۔ گڑ تو مدینہ منورہ کہ نبی صلی اللہ علیہ وسلم پجدہ، تو اودا دے شروع والائیں 2 سالا دے قربانی حکم نیاتکگا۔ شرعت الاضحیة فی السنة الثانیة للہجرہ۔ تا ہجرت آجا مدینہ منورہ پجگا جا 2 سالا رندا قربانی حکم آتکا۔ تا نی اے طبیعتا عام قربانی، ہر مردم وتی واسطہ پہ قربانی آ کنت، ہمشی حکم تا ثابت ہیں۔ تو نی ہمے سوال ہے کہ میتانی واسطہ پہ قربانی بی یا نوی؟ میت واسطہ پہ قربانی ہے دو نمونہ۔ یکے ہمیش کہ مردم وتی قربانی ثواب اندرا میتا شریک کنت۔ یعنی ہمیرگا دعا لوٹی کہ یا اللہ، اے قربانی ء من وتی وٹا جو کنگاں، ایشی اجر ء لافا من فلاں میتا دے شریک کنگاں یا کل میتاں شریک کنگاں یا نبی صلی اللہ علیہ وسلم ایشی ثواب ء لافا شریک کنگاں، تو ایشی ثواب ء کہ تمن دے، ہما ثواب ء اندرا من فلانی یا فلانی ء شریک کنگاں۔ یکے ہمے مسئلہ ہیں۔ ہمشی باروا تا آتکی ہیں، عن عائشة رضی اللہ عنہا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر بکبش اقرن۔ حضرت عائشہ فرمائنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمودا کدا کہ یکے شاہ والائیں گرانڈے بیارے۔ یطأ فی سوادہ، ہمرگیں گرانڈے کہ آہیا جز ہما ہند، جسم ء ہما ہند سیاہ دنتی، مطلب پاد سیاہ دنتی۔ و یبرک فی سوادہ، وپت ہما ہند وپسگا گوں ڈگارا ایر بیتی، ہما ہند سیاہ دی، مطلب لاف سیاہ دی۔ و ینظر فی سوادہ، و ہما ہندا گوں کہ دیسی، یعنی چمانی علاقہ سگر دے سیاہ دی۔ فأتی بہ لیضحی بہ، تو ہما گرانڈ آرجیسا چونا دا نبی صلی اللہ علیہ وسلم آہیا قربانی کن۔ فقال لها یا عائشہ، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرماتا، اے عائشہ، ہلمی المدیہ، کہ اے عائشہ، کارچا بیار۔ ثم قال اشحذیها بحجر، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرماتا، اے عائشہ، اے کارچا تیغ کن کوہ یا گوں، مطلب تیز کیا گوں اشیا، تیز کن۔ ففعلت، گڑا حضرت عائشہ ہمے کار کدا کہ تیز کیار جدو ہما کارچ تیغ کدی۔ ثم اخذها واخذ الکبش، گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہما کارچ دے وتی دستا کدا و گرانڈ دے وتی دستا کدی۔ فاضجعه، گڑا ہما گرانڈ نبی صلی اللہ علیہ وسلم وافینتا، ہما گرانڈ وفسینتی۔ ثم ذبحه، گڈا وپسینغا ژہ رندا ہما حلال کھدی، ہما گرانڈ۔ ثم قال، یعنی بسم اللہ وقتا گڑا نبی، ذبح کنغ وقتا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، بسم اللہ، یعنی بسم اللہ، اللہ اکبر کھدی ذبح کنغ ٹیما۔ اللهم تقبل من محمد وآل محمد۔ گڑا فرمائتی، اے اللہ، اے قربانی ءَ قبول فرمائے محمد طرفا ژہ او محمد اہل و عیال طرفا ژہ۔ ومن امت محمد، او اشی ءَ قبول فرمائے محمد صلی اللہ علیہ وسلم امت طرفا ژہ دے۔ ثم ضحى به، گڑا ہما قربان کھدی، ہما ذبح کھدی۔ رواه مسلم، اے حدیث صحیح مسلم اندر آتکا۔ اشی ءَ ثابت ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم وثی قربانی اندرا وثی سجوئیں آقا دے ثواب اندرا شریک کھدی، او سجوئیں امت دے شریک کھدی کہ امت اندرا زیندگیں دے استداں، میت دے استداں، ہما کل اشی اندرا شریک کھدی۔ اشی ءَ ثابت بیغ ایں کہ اگر کسے ہمے رنگا قربانی ءَ کنت کہ ہما ثواب لافا زیندگیناں، مردگیناں شریک کنت، اللہ ءَ دعا لوٹی کہ یا اللہ، اے قربانی ءَ من وثی طرفا ژہ کنگاں، اشی ثواب ءَ منی واسطہ دے پہ، او فلانی واسطہ دے پہ پجیں و قبول فرمائیں۔ تہ ہمے نمونہ چکا میتانی ثواب لافا شریک کنگ تہ اے صحیح ایں، حدیثا ما آتکا، اشی لافا کسار دے اعتراض نہ۔ نی دومی مسئلہ اشیں کہ میت ناما مستقل جدائیں قربانی یے کنگ ہمے ثابت ایں یا ثابت نہ؟ اصلا تہ ہمے ثابت ایں حضرت علی رضی اللہ عنہ والا حدیثا ژہ کہ حضرت علی کرم اللہ وجہہ آہیا یک قربانی یے وثی کھد، یک قربانی یے نبی صلی اللہ علیہ وسلم طرفا ژہ کھدی۔ پر ہمشی آ تنی ہما کہ انکارا کنگاں میت طرفا ژہ قربانی یگا، تہ ہما گوشگاں کہ ہمشی ءَ تہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ حضرت علی ءَ را وصیت کتگ۔ تہ سوال ادا ہمے پیدا بیگ ایں کہ ٹھیک ایں، نبی صلی اللہ علیہ وسلم ءَ حضرت علی ءَ را وصیت کتگ۔ پر نی مسئلہ ایش ایں کہ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ العیاذ باللہ غلطیں وصیت کتگ۔ یعنی اگر میت واسطہ پہ قربانی کنگ صحیح نہ ایں، تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ تانگا وصیت کتگ کہ من چو اے دنیا ژہ رخصت بیاں، تو اودا ژہ رندا منی واسطہ پہ قربانی ءَ کن۔ یعنی میت واسطہ پہ قربانی غلط نہ ایں، ہمے وجہ ءَ ژہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وصیت فرمائتا۔ اگر غلط بیتیں گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ غلطیں کارے تانگا ڈسے حضرت علی ءَ را کہ تہ ہمے کارا کن۔ اے حدیث، گڑ تو کسے ءَ اعتراض ہمے دے کتگ کہ اے حدیث صحیح نہ ایں، حضرت علی والا ایں۔ نی ما دومی ہمے حدیث ءَ اشتو، دومی صحیح حدیث ءَ آرگاں۔ عن البراء ان النبی صلی اللہ علیہ وسلم قال، حضرت براء صحابی رضی اللہ عنہ فرمائنگے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائتا، من وجہ قبلتنا، ہر کسے آ کہ مئے قبلہ وٹا دیم کھدا، وصلی صلاتنا، او مئے والائیں نماز پڑھسی، ونسک نسکنا، مئے والائیں قربانی کھدی، فلا یذبح حتی یصلی، تہ ہماہی ءَ را فرض ایں کہ آ عید نماز ءَ پیشا قربانی ہما ساہدارا، ہما مالا ذبح مگنت۔ ہر کسے کہ یعنی مئے قبلہ منگ ایں، مئے نماز منگ ایں، مئے والائیں قربانی ءَ کنگ ایں، تہ ہماہی ءَ را چے فرض ایں کہ نماز ءَ رندا قربانی جانور ءَ ذبح کنت۔ فقال خالی ابو بردہ، براء رضی اللہ عنہ فرمائنگ ایں کہ مئی ماما ابو بردہ رضی اللہ عنہ عرض کھدا، یا رسول اللہ، تہ ہمے ابو بردہ صحابی عرض کھدا، انی نسکت عن ابن لی، اے اللہ رسول، ما وثی یک بچے طرفا ژہ قربانی کھدا۔ مطلب ما اے وثی بچ طرفا ژہ یک جانورے مالے ذبح کھدا پر نماز ءَ ژہ پیشا، عید نماز ءَ ژہ پیشا۔ قال ذاک شیء عجلته لأهلک۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہمے گڑا قربانی نویتا، ہمے ہمرگیں شے کہ تو وثی لوگ والانی واسطہ پہ جلدی تیار کھدو دیم داتا۔ تئی لوگ والا ہمشیا بلاں وراں، حرام چی نہ پر قربانی نویتا۔ قال فإن عندي جذعة۔ تہ ہمے صحابی ابو بردہ رضی اللہ عنہ عرض کھدا کہ اے اللہ نبی، مئی گرا یکے 6 مہینہ والائیں گرانڈے یا گٹورے استیں۔ قال ضح بها عنه۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ٹھیک ہے، گڑا ہمشیا قربانی کن آہی طرفا جا، یعنی وتی بچ طرفا جا۔ فإنها خير نسكه، ہمیں باز جوائیں قربانی ہے، ہمشیا تو وتی بچ طرفا جا کنت۔ تو اے حدیث روایت کھدا ابن حبان وتی صحیح اندرا، او اے قسم تے صحیح ہے حدیث، اشیارا البانی آ دے صحیح قرار داتا۔ تو اگر تو صحیح مسلم اندرا دے ہمیں لفظ آتکئی ہیں، قد نسكت عن ابن لي، کہ اے اللہ نبی، من وتی بچے واسطہ پہ قربانی کھدا۔ تا ایدا لکھدا ابن باز رحمہ اللہ کہ نبی صلی اللہ علیہ وسلم یکے تہ آہی قربانی آ انکار نہ گوتا کہ تو وتی بچ ناما تانگا کھدا۔ دومی تہ ہمیں دے پول نہ گوتا نبی صلی اللہ علیہ وسلم کہ تئی بچ زیندگیں یا وفات بیتی ہیں۔ اشی آ مطلب ہے کہ بچ آہی توڑیں زیندگا توڑیں وفات بیتی ہے۔ ہمیں ہر دوئیں حالتاں ما قربانی کنگ آہی واسطہ پہ جائز ہوا۔ تو گر تو آنگا تو چاریں مذہبانی اندرا میت واسطہ پہ قربانی کنگ جائز ہیں، لیکن منی ہما مذہبانی ٹوکا نہ کنگا، پچے کہ مذہب ناما کہ اشکناں گڑا مئے کڑدے مردم کمڑو طبیعت خراب بی، تو ما مذہب ناما نہ گرگا۔ نی ما خاص طور پر اگر کہ کسے سعودی علمانی حوالہ مدا یا ابن تیمیہ رحمہ اللہ حوالہ مدا، گڑا دے کمے کڑدے جو جو بر رباں۔ تنی ما حوالہ دیگاں سعودی علمانیاں و ابن تیمیہ گا۔ قال ابن تیمیہ رحمہ اللہ، حضرت ابن تیمیہ رحمۃ اللہ علیہ فرمائنگے، تجوز الاضحیۃ عن المیت، کہ میت طرفا جا قربانی جائز ہیں، کما یجوز الحج عنہ، ہمرگا چوکہ حج آہی طرفا جا جائز ہیں۔ میت طرفا جا مردم حج آ کھدا کنت، ہمشی آ تہ اختلاف نیست ہیں۔ تہ ہمے رنگا ابن تیمیہ گوشگیں کہ قربانی آ دے کھدا کنت میت طرفا جا ہما دے جائز ہیں۔ والصدقۃ عنہ، ابن تیمیہ گوشگیں چوکہ میت طرفا جا صدقہ کنگ کلانی نزدیکا جائز ہیں، کوئی منع نہ، تہ ہمے رنگا قربانی کنگ دے جائز ہیں۔ اے ابن تیمیہ ہمیں لکھدا، ہمیں فتویٰ داتی، مجموعہ فتاویٰ، جلد نمبر 26 و صفحہ نمبر 306۔ تہ اے ابن تیمیہ فتویٰ ہیں کہ میت طرفا جا قربانی جائز ہیں۔ گڑ تو ابن باز رحمہ اللہ، قال الشیخ ابن باز رحمہ اللہ، حضرت ابن باز رحمہ اللہ فرمائنگے، وجاء فی حدیث البراء بن عازب، کہ حضرت براء بن عازب حدیث اندر آتکئی ہیں، عن النبی صلی اللہ علیہ وسلم انہ سألہ ابو بردہ بن نیار۔ تہ براء بن عازب رضی اللہ عنہ حدیث اندر آتکئی ہیں کہ ابو بردہ ابن نیار رضی اللہ عنہ صحابی، آہیا پول کھدا نبی صلی اللہ علیہ وسلم جا، وقال، چے گوشتی نبی صلی اللہ علیہ وسلم را، انی ذبحت عن ولدی، گوشتی ما وتی بچ طرفا جا قربانی کھدا۔ فاقرہ النبی صلی اللہ علیہ وسلم، تہ نبی صلی اللہ علیہ وسلم آہی ہمیں ٹوک رد نہ گوتا، قبول فرمائیتی۔ ہماہی ٹوک قبول فرمائیتی۔ ولم یسألہ هل ولدہ حی او میت، ہمیں دے نبی صلی اللہ علیہ وسلم پول نہ گوتا آہی آجا کہ تئی بچ زیندگیں یا وفات بیتی ہیں۔ فدل ذلك على، تہ اے ہمیں ٹوک دلیل ہیں، انہ اذا ذبح عن بعض امواتہ، اگر آہیا مال خیرات کھدا، ذبح کھدا، وتی کڑدے میتانی طرفا جا، وضحى عن بعض امواته، یا اضحیہ قربانی کھدی وتی کڑدے میتانی طرفا جا، فذلك لا بأس به، اشیا ثابت بیت اے حدیث آجا کہ ہمشیا ہم کوئی حرج نیست ہیں، ہمیں یک جائز عملے، بل هو امر مشروع، بلکہ اے شے شریعت لافا ثابت ہے۔ واما انکار من انکر الضحیۃ للمیت، باقی ہماہاں کہ میت طرفا جو قربانی انکار کھدا، ابن باز گوشگیں، فلا وجہ لذلك، تو آ بلا وجہ انکارا کنگا۔ ہمشی انکار ءِ کوئی ثبوت نیست کہ میت طرفا جو قربانی نہ وی۔ ابن باز گوشگیں ہمیشی ءِ کوئی وجہ نیست، بلا وجہ۔ تو گر تو ابن عثیمین رحمہ اللہ گوشگیں، قال ابن عثیمین رحمہ اللہ، ان یضحی عن الاموات، اگر کسے کہ وتی میتانی طرفا جا، مردگانی طرفا جا قربانی آ کنت، تبرعا، وتی طرفا جا کنتی، وتی زراں گوں کنتی، ہما مردگ زراں گوں نہ، مستقلین عن الاحیاء، زیندگیناں جا جدا کنت، یکے جدائیں قربانی یے میت ءِ ناما کنت، بأن یذبح لأبیہ اضحیة مستقلة، چوکہ مثال طور وتی ابا واسطہ پہ یک جدائیں، پورائیں جدائیں قربانی یے کنت، او لأمہ اضحیة مستقلة، یا وتی ماث واسطہ پہ جدائیں قربانی یے کنت، پورائیں، فهذه جائزة، تہ ہمے کہ است انت جائز ایں۔ وقد نص فقهاء الحنابلة على أن ثوابها يصل إلى الميت۔ فرمانگا کہ حنبلی مذہب ءِ فقہاء و علماء باقاعدہ ہمے ٹوک لکھدا کہ ہمے قربانی ءِ ثواب میتار پجی، وینتفع به، او ہمے قربانی ءَ جا میت فائدہ زڑت کنت، آہیار فائدہ بی ہمے قربانی ءِ، قیاسا علی الصدقہ۔ ہمے علماء کہ فتویٰ داتا تہ آہاں صدقہ والائیں حدیثانی سرا قیاس کھدو فتویٰ داتا کہ چوکہ، یعنی حنبلی مذہب ءِ علماء گوشتا چوکہ صدقہ جائز ایں تو گڑا قربانی دے جائز ایں، چوکہ صدقہ خیرات پجی میتارا گڑا قربانی ثواب دے، اجر دے پجی میتارا۔ تہ اے ابن عثیمین قول ایں۔ ابن عثیمین البتہ ہمے گوشتئی کہ ہمے عمل، یعنی میت واسطہ قربانی کنگ سنت نہ، لیکن مباح ایں، یعنی جائز ایں۔ یکے تہ ہما عمل بی کہ ہما عمل سنت ایں، دومی ہما بی آہیار گوشن مباح، یعنی جائز ایں۔ تہ اے کہ است تہ حرام نہ، مکروہ نہ، ناجائز نہ، مطلب جائز درجہ ما ابن عثیمین ءَ دے ہمیشی ءِ انکار نہ گوشہ، بلکہ ثابت کھدی کہ ہمے جائز ایں میت واسطہ پہ قربانی دیگ۔ گڑ تو سعودی اندرا یک علماء مفتی یعنی یک ٹیم استیں، ہماہیار گوشاں فتاوی اللجنة الدائمہ، اللجنة الدائمہ۔ تہ اللجنة الدائمہ یعنی دائمی کمیٹی، علماء دائمی کمیٹی، آ پورا کمیٹی یک عالم نہ، آہانی کمیٹی ءَ دے فتویٰ داتا، یجوز ان یضحی عن المیت، اے جائز ایں کہ کسے میت طرفا جا قربانی ءَ کنت، وتنفعه ان شاء اللہ، و ہمیشہ میتارا فائدہ پجینی، میتارا ہمیشی فائدہ پجی ہمے قربانی ءِ، وهو من البر به، ہمے کہ است میتا گوں یک نیکی ءِ کنگ ءِ مطلب ایں۔ مطلب کسے مرگا کنت تہ ہما میتا گوں نیکی ءَ کنگ ایں۔ تہ اے کل دلیلاں جو ثابت بیتہ، حدیثاں جو ثابت بیتہ، علمانی فتویٰ جو ثابت بیتہ، ابن تیمیہ فتویٰ دے ہمشیں، ابن باز فتویٰ دے ہمشیں، لجنت دائمہ سعودیہ علمانی فتویٰ ہمشیں کہ میت طرفا جو قربانی کنگ جدائیں، ایکا پورائیں قربانی کنگ جائز ایں۔ آں تہ اصل کسار اعتراض نہ کہ میتا مردم وتی قربانی ءِ ثواب ءِ لافا شریک کنت، پر اے دے ثابت بیتہ کہ اصل جدائیں قربانی ءِ میت واسطہ پہ کنت، تہ اے دے ثابت بیتہ۔ باقی یک ٹوکے سرات کا آں ایشیں کہ میت طرفا جو ہمے قربانی آ کہ کنگ ایں، ہما نفلی قربانی بیگ ایں۔ پچے کہ میت چکا وفاتا ژہ رندا تنی آہی چکا کوئی شے واجب نہ، آہی چکا کوئی شے فرض نہ، آہی چکا کوئی حکم لاگو نہ، آہی یار کوئی احکام چکا نیا، پور نیا، فرض نیا۔ آ تنی ہما دنیا ژہ درکتہ، تہ دنیائی والائیں کوئی احکام آہی چکا لاگو مرتب نویاں۔ ہمے وجہ ژہ واجب تہ میت سرا نیا۔ پر نی اے مرداں نفلی طور میت واسطہ پہ یک قربانی ءِ کھدا، تنی ہمے قربانی جائز ایں۔ ہمے یک ٹوکے استیں کہ پچے کہ زیندگیں انسان چکا تہ قربانی واجب ایں، ضروری ایں۔ ہما کہ صاحب مال ایں۔ اگر مال گورے نی قربانی کچا، صاحب نصاب ایں، تو آہی وثی قربانی تو واجب ایں۔ تنی یکے اگر ہمرگا کنت کہ وثی واجبیں قربانی ءَ بلی، پد و ماتانی ناما یا نبی صلی اللہ علیہ وسلم ناما یا دومی کسے ناما قربانی ءَ کنت، تو ہمے قربانی تو غلط ایں۔ ہمشی مطلب ہمیش ایں کہ مردم وتر والائیں واجبیں نمازا مہ پڑھی، ہمشی ہندا چیار رکعت نفل پڑھی، دو دو رکعت کن، چیار رکعت نفل پڑھی۔ تو گڑا تو ہمے غلط بیت، ہما تو وتر واجب تو ہمانگا سرات کا۔ تہ میت واسطہ پہ قربانی دیگ ہمے صورتا جائز ایں کہ اگر آ صاحب مال ایں، مالدار ایں، تو گڑا سرا یپڑے وثی قربانی ءَ کنت و دومی قربانی ءَ گڈا میت واسطہ پہ کنت۔ اگر کہ اصل آ مالدار نہ ایں، آہی جندار دے قربانی واجب نہ ایں، گڈا آہی یار اختیار ایں کہ وثی جند واسطہ پہ کنتی یا میت واسطہ پہ کنتی۔ گڑا ہمے مردم کہ آہی یار قربانی واجب نویسی ایں، غریبے، تہ ہمے مرد پچے جند چکا تہ واجب نہ نی، تہ ہمے میت واسطہ پہ کنتی آہی مرضی، وثی واسطہ پہ کنتی آہی مرضی۔ اگر جندار واجب نی، گڑا سرا وثی آ کنت، گڑا چیئے دومی اے بچ دا، اگر دلا لوٹ دا تہ گڑا میت واسطہ پہ بلاں دومی قربانی اے کنت، یپڑے وثی آ کنت۔ اے بیثگاں ہمے سوال ءِ دو جواب۔ یکے ہمے کہ قربانی میت واسطہ پہ حدیثاں ثابت ایں و جائز ایں، اے مردا گوشتہ کہ ثابت نہ ایں، جائز نہ ایں، اشیا غلط گوشتہ۔ ہمے مرد کہ اے مرگا گوشاں کہ ثابت نہ ایں، جائز نہ ایں، ہمے غلط گوشگ ایں۔ ما حدیث پڑھی تو اشکنائتگاں، علمانی فتوی اشکنائتگاں کہ صحیح ایں و جائز ایں۔ دومی ہمیش کہ حضرت علی ءِ وصیت والا مسئلہ۔ تو حقیقتا ٹھیک ایں، وصیت آ تو ما منگا ہوں، پر نبی صلی اللہ علیہ وسلم وصیت ہمے واسطہ پہ کتگ کہ میت واسطہ پہ قربانی کنگ جائز ایں۔ اگر جائز مویت ایں تو نبی صلی اللہ علیہ وسلم وصیت نہ کت۔ باقی ہمے ٹوک اے مرد ءِ کہ ہمے ادارہ را قربانی زراں مدیت، ہمے ٹوکا میں اشی گا صحیح قرار دیگا۔ بالکل ہمے ادارہ، سرکاری یا غیر سرکاری ادارہ، ہمے رنگے مرکز ٹاہیں تے یا ہمے رنگے ہند، مردم یسلہ بیتو ہمے رنگے پارٹی ٹاہیں تے، اودا بورڈاں لکھگاں کہ ایدا بیار قربانی زراں جمع کنے، گڑا ما نبی صلی اللہ علیہ وسلم نام قربانی کنو، شے ماس پتانی قربانی کنو، شے جند قربانی کنو، گڑا گوش داں برو ہما حقداران، ہما کہ فقیر، مسکین، محتاج، ہما ہر پجینو، ہمیشہ چکا کوئی بھروسہ نیستے۔ پچے کہ ممکن ہے کہ ہمے اصل شے قربانی کنن نا۔ اگر خدایش گڈا شاید ہمے گوش داں برو مارکیٹا، ہوٹل نہ بھا کنے، چے بھروسہ ایں۔ پچے زر کمائن گئے تہ مزائیں لالچے اے ٹیما دنیا اندرا پیدا بیتھی ایں۔ گڑ تو شاید ہمرگا دے کناں کہ ہمے قربانی اصل شروع آ جا کنن نا۔ تہ پچے کہ زر گندگیں لالچے۔ اے چیئے روشا پیشا، اے مئے خلیجی ملکاں اندرا ہمے چندائی کاتکاں۔ اور جو ہمے پاکستان ء ہندوستان ملکا جا، گڑا بیا مسیت نام اگر چندہ کن، گڑا گرے، گڑا ہمرگیں چندہ والا ہے یکے یہ روشے آتکو، رمضان مہینہ ما پیشین آزانا پہ نوخی مسیتا جا، مسیتا روگ ء تھاں، لوگا جا درکتگاں، دیتاں یکے مردے کمڑو ریش دے استنتی، مسیتا ما وضو والا ہندا نشتو سگریٹا چکگیں۔ تو منا دیتو سگریٹ چگل داتئی، گڑا پدا گوما کہ مسجد اندرا ملاقاتی بیتہ، تو منا ٹوک کھدی ما کمڑو چندہ کنگا باڑاں، ما مسیت ٹاگوں۔ ما گوشت تو رمضان مہینہ سگریٹ چکے، رمضان روشا، ما دے روشا شوا نا، روشا تہ ہمرگا سگریٹاں چکے، گڑ تو مسیت ٹاوکیں مردے جوائیں۔ تو ہمے رنگے ہیں بازیں مردم دنیا لالچ لافا جھٹے مسیت استعمال کھدے، نیگا دے قربانی استعمال کنگ شروع کھدے۔ ہمیشہ ہی دستا زراں دیگ صحیح نہ۔ وثی دستا اگر کسے نبی صلی اللہ علیہ وسلم آپ قربانی کنگ ارادہ نہیں، وثی دستا کنتی۔ اگر کسے یار وثی جند قربانی کنگی تو وثی دستا کنتی۔ اگر وثی مات پدے نام آپ قربانی ارادہ نہیں تو وثی دستا کنتی۔ تو اے ہمے مردا کہ سوال سعودی ءَ دیم داتگا، اے ہمے سوال ءِ جواب بیتہ۔ انشاءاللہ امید استیں کہ ما تسلی ءَ گوں سوال ءِ جواب داتہ، آ مرد پول ءَ ولدی داتہ۔ باقی یک ٹوکے کنگاں پچے کہ نی دو سے روشا رندا ذوالحجہ مہینہ شروع بیگ والا ایں۔ تہ پدا گڑا ہمے ڈس و پنت وار نہ ملی۔ ایشی ءَ ما مرشی ڈسگاں کہ ہمے مہینہ شروع بیگا جو پیش آیا کارے کنگی۔ عن ام سلمة رضی اللہ عنہا، حضرت ام سلمہ رضی اللہ عنہا فرمائنگیں، قالت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من کان له ذبح یذبحه، ہر کس یار کہ قربانی جانورے گوریں، ارادانی کہ من قربانی کناں، یاد گراں جانورے قربانی کناں، فاذا اہل ہلال ذی الحجہ، چوکہ ذی الحجہ مہینہ جکھدا، ذی الحجہ ماہ گند جیتا، فلا یأخذن من شعره، ہمے مردار کہ قربانی ارادہ ہیں، ہمے انسانار کہ قربانی ارادہ ہیں، ہمیشی آر نی چون کنگی کہ ذی الحجہ مہینہ کہ جکھدا، نی ایشی آر وثی پٹانی گرگ منع ہیں۔ وثی جان ءِ پٹاں نئے سائی، نئے بری، نئے گڈی۔ ولا من اظفاره شیئا، نہ وثی ناخناں ژہ چیئے بری، نئے وثی پٹاں ژہ چیئے گڈی۔ حتی یضحی، ہمے کرا دہ چوکہ آں قربانی آ کنت۔ قربانی جانور ذبح کدی، تہ نی آئی واسطہ پہ وثی پٹانی گرگ جائز ہیں، لیکن ہمے 10 روش لافا پٹانی گرگ ہمے انسانا پہ جائز نہ، ہماہیا کہ قربانی ارادہ کھدا، ہماہیا کہ نیت کھدا من قربانی کناں، تو گڈ پٹانی گرگ آہیار منع ہیں۔ تو ہمے کہ استیں من گوشتا ضروری ہیں کہ چونا ذی الحجہ مہینہ شروع بیگا پیشا مئی پیغام مسلمانان پجی، چونا دا آں اے حدیث سرا عملا کت کناں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔